وهذا البرنامج المبارك يبدا الان بقران الافتتاح والذي يتفضل بذلك هو الطالب ادريس ايلوري We have started the program, inshallah, now with the recitation from the glorious book of Allah subhanahu wa ta'ala, Al-Qur'an. Ijubuna wa berakalu kika Al-Qur'an, inshallah ta'ala. كل عيش للمؤسس والمدير من تبعناه يا الله سبحانه وتعالى كل عيش للمؤسس والمدير من تبعناه كل ازداد عينهم للعلوم قد جعلنا ربي زدنا عمق فهمي We ask Allah subhanahu wa ta'ala أجب عنا والدينا بدلة مؤمنين الله سبحانه وتعالى يا ربي على قد دعانا كل أزداد عينهم كل أزداد عينهم عبد الله سبحانه وتعالى وبوا الفات وسلا سات نور ما بدلنا جوا النبي يا جوا كل أزداد عينهم للعلوم قد درسنا مسعود رب زدنا عمق فهمي عبد الله سبحانه كل أزداد عينهم للعلوم قد درسنا رب زدنا عمق فهمي ما بذلنا Al-Madinah International College, which we are in Iwo and Ushuku. We welcome
أفادس أهلا وسهلا ومرحبا بكم لله سبحانه وتعالى رواج أبدا شيء بكي وفا قلاشي للمواسي والمدير من دفانا قلاشي فائلة فائلة فائلة
الذين متخرج من مهد أهل السنة والجماعة عايشين للمؤسس
أو قواتي وزكام قواتي وزكاتي من بحر آل سنة والجماعة إلى تبلني عجلات أهلا وسهلا وسهلا جزاكم الله خيرا لله سبحانه وتعالى جزاكم الله خيرا صلي يا ربي على محمد ليحيي فضيلة الشيخ الدكتور فاضل نور الدين أبي العلمة. Now إن شاء الله the students of the future scholar program, the fifth batch of the program, are ready and set to greet our father, our mentor, our sheikh. We ask Allah subhanahu wa ta'ala to keep increasing us in knowledge. And we entreat Allah subhanahu wa ta'ala to elongate the life of our sheikh upon goodness. Amen. These are the fifth batch of the preparing future scholars program. Salam. We are greeting our father. Salam. And our father is also welcoming us. Haram al Ma'ad. Salam. Our father with our sheikh, our father, Abdul Hadi Alate, who are both welcoming the fifth batch. Salam. Of the preparing the future scholars program. سنة والجماعة سلام لما حدنا سلام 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 العلمية. الحمد لله الذي بنعمته تتم الصالحات وكيف تنسى الله سبحانه وتعالى وبرحمته تتواتر الخيرات والصلاة والسلام على من أرسل ليكمل الرسالات الله سبحانه وتعالى keep his blessing upon our local prophet صلى الله عليه وعلى آله وسلم وعلى آله وصحبه أولي الفضل والبركات آمين أما بعد الله سبحانه وتعالى keep his blessing upon me كما قد سبق أن ذكرنا أن هذه الجلسة جلسة علمية براقة تقام لمناسبة حفلة شكر الله سبحانه وتعالى
لمناسبة حصون هذا المكان بمعادلة الجامعة الإسلامية بالمدينة المنورة. It is not a news that our gathering for today is nothing but to give thanks to Allah subhanahu wa ta'ala for his blessing upon Mahad al-Sunnah wal-Jama'ah for being granted the affiliated with Islamic University of Medina. Alhamdulillah Rabbil Alameen. ومن عرف الجهود الذي قد بذلها هذا المكان المبارك لتحقيق هذا الأمر يعرف أن هذا الأمر يليق بشكر الله سبحانه وتعالى. It is no doubt that anyone who knows the efforts being put in place by Mahad al-Sunnah wal-Jama'ah for being granted and related with Islamic University of Medina will surely know that we have nothing to do than to give thanks to Allah سبحانه وتعالى for each place blessing Allah as the soul of Mahad al-Sunnah wal-Jama'ah and on our father, our mentor, Sheikh Al-Fatul Fadul Mundur Ibn Abiyala Ali. And all the past and present students of Mahad al-Sunnah wal-Jama'ah. Alhamdulillah for this blessing that Allah has bestowed on us. لذلك تنعقد هذه الجلسة في هذا اليوم المبارك. And that is the reason why and no reason for organizing this sitting and this occasion just to give thanks to Allah subhanahu wa ta'ala. بدون تضييع الأوقات نبدأ هذه الجلسة الآن. Without wasting much of our time, we are starting the program now, and we appeal everyone of us to get ready and stay tuned for the program, inshallah ta'ala. فقبل ذلك نرحب بالجبلين اللذين دخل إلينا. Before we start the program, we welcome our teachers, our mentors, our Azadiza that are just entering the garden now. وهما من خريج هذا المكان المبارك. We are also from the pastorate of Mahad al-Sunnah wal-Jama'ah. أولهم الأستاذ نعيم عبد اللطيف. The first of them is فضيلة الأستاذ نعيم عبد اللطيف. وثانيهم الأستاذ مصباح الدين الدينجي. And also our Sheikh, our Imam, مصباح الدين الدينجي. نقول لكم أهلا وسهلا ومرحبا بكما. أهلا وسهلا ومرحبا بكما. تبدأ هذه الجلسة بقرآن الافتتاح. إن شاء الله. We are starting this occasion with the recitation from the book of Allah سبحانه وتعالى القرآن. والذي يتفضل بذلك أولا هو الطالب إدريس إيلوري. إن شاء الله تعالى. This will be answered by our brother, one of the students here, إدريس إيلوري. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى تسع آيات بينات فاسأل بني إسرائيل إذ جاءهم فقال له فرعون إني لأظنك يا موسى مسحورا قال لقد علمت ما أنزل هؤلاء إلا رب السماوات والأرض
الأرض بصائر وإني لأظنك يا فرعون مثبورا فأراد أن يستفزهم من الأرض فأغرقناه ومن معه جميعا وقلنا من بعده لبني إسرائيل اسكنوا الأرض فإذا جاء وعد الآخرة جئنا بكم لفيفا وبالحق أنزلناه وبالحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا ما شاء الله تعالى الحمد لله بارك الله فيك اللهم بارك اللهم بارك اللهم بارك فهذا الصوت يتلألأ ويتشعشع صح ولا لا الحمد لله بارك الله فيك والآن يقدم لك فضيلة الشيخ الهرية أي يا إدريس إلوري تفضل ما شاء الله تفضل إلى الشيخ ما شاء الله تبارك الله اللهم بارك اللهم بارك اللهم بارك هل نقول هذا هو صوت عربي مهدي ها هكذا الحمد لله
إنما القرآن يهدي لكم وهو عنوان على الفضل لكم علموا أولادكم سنتكم ليقيموا بعدكم آثاركم الحمد لله الحمد لله الآن نستمع إلى القرآن في المرة الثانية وهذا الصوت وهذا الطالب الذي يتفضل بهذا هو يقرأه بصوتنا المحلي And the world will appreciate that he's going to recite the Quran for us now. We recite his own with the voice of our dear Sheikh. والذي يتولى ذلك هو الطالب عبد الله محمد. And the student is the Prophet Abdullah Muhammad. قول آه الله أكبر. كيف نفعل؟ انتبه. قول الله أكبر. كيف نفعل؟ لا حول ولا قوة إلا بالله. طيب. أوصل الكرسي. لا لا. لا لا. أوصل الكرسي. آه ما شاء الله. بارك الله فيك. ابدأ. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تنزيل الكتاب من الله العزيز الحكيم فاعبد الله مخلصا له الدين ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار ألا هو العزيز الغفار ألا هو العزيز الغفار ما شاء الله بارك الله فيك بارك الله فيك بارك الله فيك اللهم بارك اللهم بارك اللهم بارك اذهب إلى الشيخ إنما القرآن يهدي لكم وهو عنوان على الفضل لكم
أولادكم علموا أولادكم سنتكم ليقيموا بعدكم آثاركم قالوا يا هدي لا حول ولا قوة إلا بالله نن على الفضل لكم علموا أولادكم سنتكم ليقيموا بعدكم والآن ننتقل إلى الخطوة التالية. وهي التعريف بالضيوف الكرام. لا شك أننا كلنا كرامون، لولا أن في كل جلسة لا بد أن يعينوا أناسا يتمثلون أو يمثلون الباكين. But on some occasion like this, there should be some special guest of honor. لذلك ننادي على هؤلاء الكرامين. And that is the main reason we are calling these people. We have to mention their names now. أولهم فضيلة الوالد الشيخ عبد الغني آلاته. And the first on the list is our father, الشيخ الحاج الشيخ عبد الغني آلاته. اهلا وسهلا ومرحبا بكم. ثم ثم ننادي الأستاذ عبد الفتاح أويوغا ليتفضل إلى الأمام هنا. We are calling on فضيلة الأستاذ عبد الفتاح أويوغا. أهلا وسهلا ومرحبا بكم. أهلا وسهلا. والخريجات الموجودات ليتفضلن إلى الأمام هنا. ثم ننادي أو نرحب
بجماعة مسجد الأبيض عموما نقول لكم أهلا وسهلا ومرحبا بكم. People from White House should be أهلا وسهلا. جزاكم الله خيرا. كذلك نرحب بهيئة التدريس بكلية المدينة العالمية في نيجيريا فرع إيو. And also we are introducing to our guests here our board members and directors of Al Madina International College here in Iwu. We welcome you on. كذلك نرحب بهيئة التدريس بكلية المدينة العالمية في نيجيريا فرع أوشوبو. And also, we welcome you to this presentation, the board of members and the principals and teachers of Al Madina International College Oshoki. أهلا وسهلا ومرحبا بكم. كذلك نرحب بهيئة التدريس بمعهد أهل السنة والجماعة في نيجيريا فرع أوشوبو. And also, we are welcome to this great occasion, our teachers, our mentors from Mahdi Ahl Sunna wal Jamaa from Oshoku. أهلا وسهلا. أول فاولات Mahdi Ahl Sunna Oshoku. كذلك نرحب بجماعة مسجد المدينة بمدينة إيوو. أهلا وسهلا ومرحبا بكم. كذلك نرحب بالضيوف القادمين من مدينة أقوم وإكيري. جزاكم الله خيرا. ونقول للجميع أهلا وسهلا ومرحبا بكم. كذلك نرحب بالضيوف من مدينة إيكوي. أهلا وسهلا ومرحبا بكم. كذلك نرحب بهيئة التدريس بمعهد أهل السنة والجماعة في نيجيريا فرع إيو. And also our teachers and our mentors here in Iwu, مهد أهل السنة والجماعة. أهلا وسهلا ومرحبا بكم وجزاكم الله خيرا. جزاكم الله خيرا وأحسن الله إليكم. والآن ننتقل إلى الخطوة التالية. Now we are moving on our agenda for the next year إن شاء الله. وهي كلمة ممثل الخريجين. وقبل ذلك نتولى هذه الخطوة وهي سيرة المهج من أول يوم التأسيس إلى يومنا هذا. نعم إن شاء الله تعالى. We are to listen to the biography of Mahdi Ahl Sunna wal Jamaa from the first day of establishment to today, inshallah. والذي يتفضل بذلك هو فضيلة الأستاذ أول عيسى شولا. And the one that always is our Amir Ustaz, Sheikh Awal Isa Shola. We are to listen to the biography of Mahdi Ahl Sunna wal Jamaa. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. نبذة يسيرة عن مهد أهل السنة والجماعة في نيجيريا. والمعهد يبقى دائما متقدما والمعهد يبقى دائما متقدما بين المعاهد ريق الأعراف
Alhamdulillahi wa kafa wa salatu wa salamu ala rasulihi al-mustafa wa ala alihi wa ashabihi ahli al-huda wa masabih al-duja amma ba'da fa inna ruqiyya al-umam bil ilmi la ghayr wa fadlu al-ilmi la ya'diluhu shay. قال الإمام أحمد بن حنبل قال الإمام أحمد بن حنبل رحمه الله العلم لا يعدله شيء لمن حسنت نيته. لذلك اكترث بأمره منذ وقت سحيق مؤسسات ومعاهد تعليمية والتي من بين هذه المؤسسات معهد أهل السنة والجماعة في نيجيريا حرسه الله من كل سوء. كان تأسيس معهد أهل السنة والجماعة في نيجيريا يوم السبت الموافق اليوم الرابع من جمادى الأولى سنة 1421 هجرية الموافق الخامس من شهر أغسطس عام 2000 ميلادية بتوفيق الملك العلام جل وعلا لمؤسسه فضيلة الدكتور فاضل ابن نور الدين أبي ولا الإمام وفقه الله للخاتمة الحسنة وعمره الله على مزيد من الخيرات وجعل ذريته من أهل الخير والسعادة الأبدية. ويعتبر هذا التأسيس هو الدور الأول للمعهد من حيث المقر والمراحل الدراسية فيها وعدد الطلبة، بمعنى أن هذا المكان ليس بمقر الأول لمعهد أهل السنة والجماعة، إنما هذا المقر دور الثاني لمقر معهد أهل السنة والجماعة. انتقل معهد أهل السنة والجماعة من دور الطفولة إلى دور التطور العالي، حيث يوجد في المعهد إنجازات وتطورات في مقره وأنظمته وطلبته. نجمل تلك كلها في النقاط التالية: جو المعهد، وفق الله سبحانه وتعالى مؤسس المعهد صاحب الفضيلة بنقل المعهد من مقره الأول الضيق إلى هذا المكان الذي نحن فيه الآن، حيث جوه معتدل وأبنيته مشوقة وأرضه مهدة وفصوله الدراسية واسعة جدا ومكاتب المدرسين مريحة. وليس هذا هنا فحسب، بل يشيع صيت المعهد كل يوم، حتى وفق الله الملك العلام جل وعلا هذا المؤسس المبارك بفرعين زيادين، فرع في مدينة إيوو وفرع في مدينة أشوبو، زادنا الله توفيقه. المراحل الدراسية والمناهج المدروسة في المعهد خمس مراحل، وهي الأولى المرحلة التمهيدية،
وهي المرحلة ما قبل المرحلة الابتدائية ويقضي الدارس فيها سنة كاملة. المرحلة الثانية هي المرحلة الابتدائية يقضي الدارس في هذه المرحلة 3 سنوات. والمرحلة الثالثة هي المرحلة المتوسطة يقضي الدارس في هذه المرحلة 3 سنوات أيضا. الرابعة مرحلة التمهيد الثانوي وهي عبارة عن دراسة مكثفة في مدة 2 سنة دراسية، وهذه المرحلة هي فرصة للطلاب الذين درسوا وتخرجوا في الثانوية العامة بمعنى الحكومية السنتين وتخرجوا في الثانوية العامة بمعنى الحكومية ويرغبون في الالتحاق بالمعهد ودراسة العربية والإسلامية، فيدرسون من خلال هذه السنتين جميع مقررات معهد تعليم اللغة العربية التي كانت من قبل أو من تلك الجامعة العريقة، الجامعة التي لا تغيب عنها الشمس من حيث نزل الوحي، الجامعة الإسلامية بمدينة المصطفى على صاحبها أفضل الصلاة وأتم التسليم. ويدرس من جميع هذه المراحل عدد كثير يبلغ 2000 وزيادة أهداف المعهد، وللمعهد أهداف يسعى القائمون عليه إلى تحقيقها، وهي الأولى أو الأول تربية الأجيال تربية إسلامية، ثانيا تربية الطلاب على الصعيد النفسي والأخلاق الطيبة، ثالثا تثقيف التلاميذ عن طريق تزويدهم بمختلف المعلومات في مختلف المجالات، رابعا غرس الثقافة الإسلامية في أعماق القلوب، ثم الخامس تبليغ الرسالة الإسلامية الخالدة في الأمة جمعاء، سادسا محاربة الشرك والبدع والخرافات في داخل هذه الدولة وفي داخل بلادنا بلاد اليوروبا وفي خارجها. من إنجازات المعهد المبارك، الأولى تخريج الطلبة من المعهد في جميع المراحل سنويا ومساعدتهم وحثهم على التقدم في الدراسة، وللمعهد طلبة في الدراسة العليا والبكالوريوس بمعنى باتشلر في الجامعات الداخلية والخارجية. ثانيا إنشاء برنامج حفاظ المعهد، وهو برنامج يحفظ فيه طلبة المعهد النجباء المميزون كتاب ربهم جل وعلا سنويا، وقد استفاد من هذا البرنامج حوالي 100 حافظ وحافظة. ثالثا التسجيل في الامتحان الرسمي الدولي المسمى ب MBAS للمرحلة الثانوية، والامتحان المسمى ببكاء للمرحلة الإعدادية. ثم من الإنجازات التي من أجلها اجتمعنا في هذا اليوم المبارك نسأل الله يبارك لنا فيه، وهو توفيق الملك العلام جل وعلا لهذا المعهد المبارك لنيل شيء نفيس
يتطلع إليه جميع مدارس الإسلامية في العالم كله، وهو معادلة الجامعة الإسلامية بمدينة المصطفى على صاحبها أفضل الصلاة وأتم التسليم. والحمد لله الذي جعلني أيضا ممن تعلم بمهبط الوحي حيث نزل كلام الملك العلام قرآننا، والمعهد يبقى دائما متقدمة بين المعاهد ريقا لأعراف. وصلى الله على عبده ورسوله محمد وعلى آله وصحبه وسلم. والمعهد يبقى دائما متقدما بين المعاهد ريقا لأعراق بين المعاهد ريق الأعراف والمعهد يبقى دائما متقدما بين المعاهد ريق الأعراف والمعهد يبقى دائما متقدما بين المعاهد ريق الأعراف بين المعاهد ريق الأعراف والمعهد يبقى دائما متقدما بين المعاهد ريق الأعراف. أحسن الله إليكم وجزاكم الله عنا كل خير. وحتى تعم الفائدة بما تفضل به فضيلة الأستاذ، لا بد من تلخيص هذا الكلام، هذا الكلام النفيس. لذلك ننادي على فضيلة الأستاذ عبد الله مفتاح الدين ليتفضل بذلك إن شاء الله. الآن we are to listen to the paragraph of Qaid al-Sidrat wal-Jawan the summary of what والأستاذ يحسن فضيلته التلخيص في كل شيء إن شاء الله. جزاه الله عنا كل خير. السلام عليكم ورحمة الله وبركاته. إليني رورانبي nipa mahdu ahli sunnah wal jamaa lati gba ti won ti da sile titi de asiko ti a wa yi ada wa pe fun oloba bakan na asike oloba ti gere fanabi wa muhammad sallallahu alaihi wasallam ati gbogbo awon ara le re ati gbogbo awon sahaba re awon to se pe eni imana ni won awon won si je atupa mele fun gbogbo ali umma anabi wa sallallahu alaihi wasallam laisi ye meji inu in ti gbogbo aliuma abi gbogbo ojo ile te fi ma dagba soke o na ni kan je onimima bakan na ola to wa fun ima ko se fi we iyike yi na awon ola fun die yi o na lo fi se pe ile eko mahdu ahli sunna wal jamaa o je kan ninu awon ile eko ile ti ati ma ri awon ima ile ti o se anfani mahdu ahli sunna wal jamaa won da ile eko yi sile ni ojo kerin ninu osu jumadal ula ni odun 1000 ni odun alfun 1400 ele ti se dede ojo ele karun ninu osu august ni odun 2000 ni odun awon ilebo pelu bi oloba o se fi oludasile re ele ti won se olola julo Dr. Fadil Bunu Nuruddin Abiola toloba fi won se konge ore lati da ile eko yi sile lati gba yi o na ni ile eko yi o lo tin taraka lati ri pe o dagba soke pelu bi oloba bo se ran bo se ran awon awon ti won se
bi Olorun ba se ran oludasile re ati awon ti won se agbateru re ni owo lati gba na. So ni odun 2000 yi titi di odun 2008 eleyo na ni a le so wi pe ti a ba ni ka pin itan madu si meji a le pin si ona meji. So ati gba yen lati gba tan ti dasile titi di odun 2008 o na ni adarul awwal bi igba to se pe omo se ndide bo o na ni nigba na titi ti Oloba to fi ka ile eko yiye ni igba ti won kuro nibi aye won alakoko ti won si bo si aye lekeji ele ti emi ati yin ta wa ninu re nigba ti a de arin yi ni aye ti a wa ninu re yi orisirisi awon aseyori o na ni Oloba yin lo ka ye yin lo ka ile eko yi pelu re laarin o na ni pe ti gbogbo wa ti a ba wo otun ta ba wo si a ri pe arin yi abi ile eko yi a ri pe afere tin fe gan o yato te ba ti le jade si ita nisin e ri pe afere o tun ma yato si en te gba sara ni bi bayi. So lara awon akaye eleti Oloba to se fun madu niyan bakan na awon ile yara kawe ele to wa ni madu yi awon yara kawe ele to fe dada ni to se pe o gba awon makeko bakan na gbogbo awon yara ele ti awon oluko re ti won ti man se isimi awon yara ele to se pe o se o doba ni bakan na lara awon aseyori o na ni pe ile eko yi o ni orisirisi awon ipele ikeko marun alakoko ipele alakoko ona ni a npe ni almarhalatu atamhidiya marhala eleyi abi ipele eleyi ona ni omo akeko lati gba omo kekere ti o ti bere eko re ko to dipo bo si ibtidahiya bakan na marhala ele omo yo lo odun kan gbako ni yara kawe abi ni marhala eleyi elekeji ona ni almarhalatu alibtidahiya ipele awon akobere eko leyin gba ti omo to ba ti katemi ditan yo se ibtidaiya eleyi omo lo odun meta gbako odun alakoko elekeji ati eleketa lati se awon ipele yi leyin gba na marhala eleketa oni almuhalatu almutawassita ika ipele eleketa ele ti omo akeko ti o ti lo odun meta gbako na to ba ti lo odun meta yi o ti pari idadiya ona nu bakan na marhala elekerin oni marhalatu tamidi thanawi oni eleti omo akeko en to se pe ko ti ke ori papa ko ti malifu batasa sugbon olorun ti kadara pe ko pari boya secondary school ni government school o ti pari o wa wu lati keko tabi o fe darapo mahdu ahli sunna wal jamaa. So anfani ni marhala le je lati je wipe yo lo odun meji gbako pere lati se gbogbo awon nkan ti awon marhala to siwaju yen ti an ti lo odun bi meje tan ti lo nbe o ko ni arin odun meji gbako ti o si mo gbogbo e ti o tun mo ju won lo inshallah. So eleyi o je anfani to se pe a fe le ri ni awon ile eko mi to se pe olorun ba fi ke wa ni ile eko mahdu ahli sunna wal jamaa odun meji pere o fi ko gbogbo nkan ti awon eyan tan ko ni odun meje abi ju be lo iwo fi ko bakan na marhala lekarun ipele lekarun ele to wa ni mahdu ahli sunna wal jamaa ona ni almuharatu athanawiya ipele awon eleko to ga awon eleko agba ona ni almuharatu athanawiya eyin o lo omo yo lo odun meta gbako odun alakoko elekeji ati eleketa ti o fi pari dirosa re athanawiya. So eleyi o ti ni ahliya o ti ni anfani lati wo ile eko giga awon jamia ti ban bakan na ile eko mahdu ahli sunna wal jamaa o ni awon agbiyele o ni awon afojusun ele to se pe dojumo o na ni won sare muhasisu won sare rahimahullahu ta'ala won se igbiyanju lati je pe awon ahdafu yi awon afojusun yi yo ma se nile eko bakan na yo ma se lara awon akeko lara re o na ni tarbiyatul ajyal tarbiyatan islamiyya mahdu ahli sunna wal jamaa lara afojusun ni pe a fe ma ri awon omo musulumi ni ona to se pe islam o ni ka ma gbare omo musulumi bakan na elekeji ni pe mahdu ahli sunna wal jamaa won gbiyanju lati je pe iwa yayi iwa islam o na ni o wa ni okan ma keko bakan na o na ni pe a fe ki awon ma keko kan ni
awon afojusun abi awon civilization awon laju ele to se pe islam o pe wa lo sibe boya bi ka mo ni mo nipa mo computer ni abi awon kan ele to se pe yo se aluma yi lanfani lara afojusun won na niyan bakan na won na ni pe a fe mu dogongo ijise ele ti oloba to fi ran anabi wa muhammad sallallahu alaihi wasallam so enti oloba to fi ran anabi wa muhammad sallallahu alaihi wasallam a fe je ki awon ma ele ti o se pe awon mo muslimi won le ma ba ijise anabi wa sallallahu alaihi wasallam won le ma ba lo bakan na ni en to tun je en to ko gba re nle ni pe madu ahlus sunna wal jamaa won gbianju pe ni mujtama ni society wa ko ma si shiriku kankan ma a fe ma gbogun ti shiriku ati bidia ati gbogbo awon ro ele to se pe awon eni ana awon ti o si waju ko to di pe iru awon madu bayde won ti da sile so madu ahlus sunna wal jamaa a fe ma gba ogbo e a fe ma gba kuro nile alhamdulillah bakan na lara awon anfani ele ti oloba to fun madu ahlus sunna wal jamaa o ni pe ta ba ni ka ma ka iya awon akeko ele ti n keko ni madu bay ti a ba ka egberun kan ti a ka egberun meji o ma le si awon egberun meji ninu awon to tin keko ni madu ahlus sunna wal jamaa madu ahlus sunna wal jamaa lara tawfik olorun o ni pe orisirisi awon afa o na ni won ti jade ninu ile eko yi o wa nu won ele to se yi pe won wa ni awon oke okun ti won ko awon eko giga lowo o si wa nu won ele to se pe won tun wa nu awon ile awon eko giga ni ilu nigeria yi na to se yi pe awon to ti jade ni madu yi awon bi awon to po ni bakan na lara awon eto ele ti oloba to tun fi se madu la ahlus sunna wal jamaa to fi se wa lanfani to se pe a fe le ma ri nibomi o na ni pe madu ahlus sunna wal jamaa ani na ya pelu kitabullah oro oloba wa alquran ani na ya pelu re ani akoso kan pelu re to se pe eto kan wa ele to n lo ninu madu ahlus sunna wal jamaa to se pe omo madu nikan o na lo wa fun eto yi ni pe omo tan ba ti to ba ti yege pelu eto yi yo ha alquran oloba re subhanahu taala oro oloba yo wa sori ni osu mesan gbako so yo osu mesan o na ni won fi o poju o na ni yen ina fi ronu program yen so awon to ti janfani ina awon to ti ha quran lo inu eto yi won din ni 100 awon oni qurani lokunrin ati ni obinrin to se pa awon kan na si tun se lowo bayi bakan na o na ni pe madu ahlus sunnati wal jamaa fi titi esin nikan se esin gbogbo nkan ti o mu esin rorun o na ni a n ni a n sare re so lara ni pe madu ahlus sunna wal jamaa kee se ile eko kan ele to se pe bunkele ni abi ti won se ni koro a ni anfani lati je pe awon exam ele to se pe o wa recommended lodo ijoba so awa na an kopa ninu re o na ni exam MBS ele to se pe tomo ba ti le se ko si iru jamia ti o le wo ni orilede wa Nigeria yi to ba si le se ko si jamia ko si university ti o le wo ni orilede Nigeria yi eleyun fun awon to ba je sanawiya bakan na a tun ni anfani lati ma kopa ninu exam ele ti won pe ni beke eleyi Osun State nikan lo wa fun tomo ba si le se exam yi o wa fun awon junior class awon GSS to ba si le se exam yi to pass ko si le we ti o le fi result e wo ni secondary level ni ipinle Osun yi so eleyi o je inu awon anfani ele ti oloba to se fun wa ni madu ahlus sunna wal jamaa ni ipari oloba subhanahu taala pelu ọlanla rẹ o se anfani kan eleyi to se pe gbogbo awon ile eko islamiya gbogbo bi lati n ko sharia islam o ni won ti n gbiyanju re awon mi ọlọba o ti pe kan ni sugbọn ọlọba o se ele fun wa ni wẹrẹ ki naa ni nkan yẹn o naa ni pe ọlọba o fun madu ahlus sunna wal jamaa o fun wa ni anfani lati je pe tọmọ ba si le kẹkọọ tan ni ile eko yi yóò máa takọ́sọ sí ilé ẹ̀kọ́ jamiatu islamiya ilé tí ó wà ní madina anabi wa sallallahu alaihi wasallam eléyìí ó jẹ́ oore ní ọ̀dọ̀ ọlọ́ọ̀ba wa subhanahu wa ta'ala eléyìí ó jẹ́ àǹfààní lẹ́yìn ìgbà tí ọlọ́ọ̀ba tó ti kádàrà pé kí àwọn èèyàn kí wọ́n se oríṣiríṣi àwọn iṣẹ́ àbí ọlọ́ọ̀ba wa subhanahu wa ta'ala eléyìí tí ó ṣe fún wa nínú àwọn oore kọlọ́ọ̀ba kó máa ṣe ní àzíyáàdà alàzíyáàdà kó máa ṣe ní àlékún wa sallallahu ala sayyidina muhammad wa ala alihi wa sallam. Thank you.
بارك الله فيكم يا سعادة الأستاذ وجزاكم الله عنا كل خير. والمعد يا بقى دائما متقدما بين المعائد ريق الأعرف. بارك الله فيكم وجزاكم الله عنا كل خير. وهذا تلخيص ما قد قدمه فضيلة الأستاذ أول شولاء لا فارا جزاكم الله عنا كل خير. خلال تلخيص فضيلة الأستاذ دخلت علينا نجوم متلألئة متلعلعة، وعلى رأسهم فضيلة الشيخ موسى حمزة أديكونلي من مدينة إبانة. أهلا وسهلا ومرحبا بكم. First enter our midst, and from them is our Amiru Sheikh Al-Ustad Musa Adukoli Hamza, all in good from Ibadan on your stage. وبتحياتكم هذه نحيي الجميع الحاضرين معكم أهلا وسهلا ومرحبا بكم. And also we welcome this who enters our Ustad, Jazakumullahu khairan wa ahsan Allah ilaykum. وبلا إطالة ننتقل إلى الخطوة التالية. وقبل ذلك كما قد سبق أن قلنا أن هذه الجلسة جلسة علمية براقة شخرية ترفيهية، لذلك نستمع إلى قصيدة، والذي يتولى ذلك ويقدمها فضيلة الأستاذ مصباح الدين أدينيجي، وهو من خريج هذا المكان المبارك إن شاء الله. As we have known before that this sitting and this gathering is knowledge-based gathering, inshallah, we are to listen to the poem composed by one of the first students of Mahdi al-Sunnah, and it is no one but our Sheikh and Ustad Isfah al-Din Adi-Sidji. Habibahullahu ta'ala wa ra'a. Alhamdulillahi Rabbil Alameen ala alaihi wa huwa ahlu alhamd wal ni'ami ذي الملك والملكوت الواحد الصمد بر المؤيمن مبل الخلق من عدم من علم الناس ما لا يعلمون وبالبيان أنطقهم والخط بالقلم ثم الصلاة على المختار أكرم مبعوث بخير هدى في أفضل الأمم والآل والصحب والأتباع قاطبة والتابعين بإحسان لنهجهم ما لاح نجم وما شمس الضحى طلعت وعد أنفاس ما في الكون من نسم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام ورحمة الله وبركاته. وبعد، فإني لم أقصد بهذه القصيدة أو بهذه الأبيات الشعر، إنما أريد بها الدعاء لشيخنا الدكتور، ولم أتمكن من طباعتها لأن القلم جرى بها بعدما أرقى الليل سدولها، فأقول منطلقا من قول النبي صلى الله عليه وسلم في الحديث الصحيح فيما أخرجه الإمام النسائي وأبو داود وإمام أحمد رحمهم الله تعالى من حديث عبد الله بن عمر رضي الله عنه، حيث قال النبي صلى الله عليه وسلم من صنع إليكم معروفا فكافئوه، فإن لم تجدوا ما تكافئونه فادعوا الله له حتى ترون أنكم قد كافأتموه. فأرجو من الجميع أن يساعدوني بالدعاء بلسان واحد لشيخنا، فنقول ربيبكم فيكونكم ربيبكم فيكونكم فيكون عونا بنا بجلالك ربيبكم فيكونكم عونا بنا بجلالك ربيبكم فيكونكم
دكتور فاضل شيخنا ربي بكم فيكون عونا به بكمالك ربي أجزني ثواب دكتورنا ربي بكم وافر له بكنوزك ربي بكم فيكون ضعف جور لشيخنا ربي بكم فيكون واحرزه ربي وبالك ربي بكم وزد سعادة شيخنا ربي بكم فيكون ندعوك ربي بفضلك ربي بكم فيكون طيب حياة لشيخنا ربي بكم فيكون أنعمه ربي بفضلك ربي بكم فيكون وافتح له بركاتك ربي بكم فيكون وكل خير في عالك ربي بكم فيكون واحفظه من أعدائه ربي بكم فيكون واحرزه كل نكالك ربي بكم فيكون سدد خطاه إلهنا سدد خطاه إلهنا ربي بكم فيكون واجعله ربي خليلك ربي بكم فيكون ومن يعادي دكتورنا ومن يعادي دكتورنا قيده بحبالك ربي بكم ومن يعادي دكتورنا انزل عليه عضالك رعاك الله يا شيخنا بحولكم فيكونكم حياك الله يا شيخنا بجائكم فيكونكم واحرز بنيه وهب لهم إلهي من بركاتك أطعمهم بحلالك ثبتهم بجلالك واطل حياة مديرنا وامنن عليه بفضلك واقسم لنا خشياتك أجزل لنا برضائك وافتح لنا يا ذا العلا أبواب كل نوالك أزكى صلاتي على النبي فيكون من كان خير رجالك خير السلام على النبي كان خير رجالك ربي بكم فيكونكم
اللهم بارك اللهم آمي وبارك جزاكم الله خيرا شيخنا كما رأيتموني أنا من تويل بخريجي هذه المركز هذا المركز المبارك فجزاكم الله خيرا جزاكم الله خيرا وأحسن الله إليكم الحمد لله من لم يعرف هذا المكان بمجرد رؤيته لهذا الشيخ يعرف قيمة هذا المكان وليس هو الوحيد الذي من الذين تخرجوا في هذا المكان وكما قد سبق أن قال هو أنه من طويل بهذا المكان المبارك وجزاهم الله عنا كل خير وإن قال بأنه طويل ومن نحن ومن كان متتبعا لقصيدات التي ألقاها يعرف ما تضمنت هذه القصيدة ولولا الإطالة لقلت أنا أيضا فأرسل عليهم أبابي لا طيرا لولا الإطالة كما قلت لولا الإطالة لقلت هكذا أنا أيضا جزاك عليهم أبابي لا طيرا فأرسل عليهم أبابي لا طيرا والد أو دخل علينا والدنا وذلك فضلة الشيخ مصلح الدين عبد الجبار أهلا وسهلا ومرحبا بكم جزاكم الله عنا كل خير وأحسن الله إليكم كذلك دخل علينا فضلة الشيخ مرتضى الإمام أهلا وسهلا ومرحبا بكم جزاكم الله عنا كل خير والآن ننتقل إلى الخطوة التالية وهذه الخطوة وهي كلمة ممثل الخريجين والذي يتولى ذلك هو فضيلة الشيخ الدكتور يعقوب آل الشيخ من جامعة الإسلامية بالمدينة المنورة إن شاء الله تعالى now we are listening to the presentation on the representative of the co-student or pastorate of Mahdi and the Sunnah wal Jamaa and it is new one that our dear Sheikh Abdul Yaqub Al Sheikh and the Mayor of Jamiat Al Islamiyya in Medina Al Munawwara. Alhamdulillah, الذي بنعمته تتم الصالحات. والصلاة والسلام على أتمام سيدنا ومولانا محمد بن عبد الله وعلى آله وصحبته ومن والاه أما بعد تحية وسلام إلى مدينة رسول الله صلى الله عليه وسلم إليكم أيها الأحباب الإخوة الكرام والأخوات الكريم في معهد أهل السنة والجماعة بالمدينة المنورة في هذا يومنا المبارك بمناسبة الاحتفال والاحتفال بمعادلة المعهد الجامعة الإسلامية بالمدينة المنورة الجامعة التي لا تغيب عنها الشمس فهناك مقولة أو شعار عن هذه الجامعة بأنها أجهزة المملكة العربية السعودية لأبناء المسلمين واستعير هذا الشعار لمهدنا المبارك بأنه هديه فضيلة شيخنا الوالد المؤسس لأبناء المسلمين في نيجيريا خاصة وفي
فلك يا عام فأبارك لفضيلته هذا الإنجاز وأبارك لسعادة المدير ووكلائه وجميع منصوب المعهد من أحدوه آلة التدريس والخريجين والموظفين والطلاب المنتدبين. نحمد الله على آلائه ونعمه على هذا المعهد، ونسأله سبحانه وتعالى أن يمد علينا هذه النعم وفضله، إنه ولي ذلك والقادر عليه. فأنتهز هذه الفرصة لألقي إلى مسامعكم الكريمة كلمة موجزة عن معادلة المعهد في الجامعة الإسلامية باسمي واسم إخواني وأخواتي من خريج المعهد. فهذه رحلة طويلة متعبة ممتعة، ولله الحمد أن ختامها مسك. فقد بدأت الرحلة منذ أكثر من 7 سنوات عند حضور شيخنا في المدينة المنورة، واجتمعنا معه في فندق بجانب الحرم من الجانب الغربي، لا يحضرني اسم الفندق الآن. وعرض علينا فضيلته همته وفكرته ورغبته في معادلة المعهد، وقد رتب كل شيء وحضر الملفات بعضها مطبوعة وبعضها إلكترونية، وحضرنا له طابعة وطبعنا كثير يعني أوراقا كثيرة، أتينا بالحبر والطابعة الملونة والأوراق الملونة، كل شيء رتبه. وأتذكر أنه ذكر لي في ذلك اليوم وأخرج ورقة من جيبه كعادته يحفظه الله ورعاه، يعني كتب فيه الإجراءات والترتيبات والمتطلبات لهذه المعادلة. فمن هنا بدأت هذه الرحلة الطويلة، وقد وجدنا فيها معوقات كثيرة فحصلت من الظروف وضاق بنا الزمن، لكن الحمد لله أنجزنا ونلنا المنى في النهاية. وبمناسبة هذه أقول كما قال المتنبي في همة شيخنا على هذا العمل، وإذا كانت النفوس كبارا تعبت في مرادها الأجسام، وكذا تطلع البذور علينا، وكذا تقلق البحور العظام، ولنا عادة الجميل من الصبر لو أننا سوى النواكب سامة. الحمد لله مهما كان البعد في أصول على معادلة المعهد، نحمد الله على توفيقه وامتنانه لإنجازه في هذه السنة. لما تواصل معي سعادة الوكيل لإلقاء كلمة الخريجين بمناسبة المعادلة، سافرت خياليا وتذكرت كثيرا من الوقائع والأحداث في رحلة المعادلة. فكما تفضلت آنفا والشكر أقول الشكر بعد الله سبحانه وتعالى إلى فضيلة المؤسس، وكذلك إلى سعادة المدير وكل من تعاون معنا في إنجاز هذا العمل، سواء من الموظفين في الجامعة الإسلامية أو
الإخوة المتعاونين من أعضاء هيئة التدريس في معهدنا المبارك. وأتذكر نصائح شيخنا لنا والأسباب التي اتخذناها لما مللنا وتعبنا في الإجراءات، وبدا لنا كأن الأمر مستحيل. فمن أول ما نصح به شيخنا دائما كلما يأتي إلى المملكة ذكر يقول لي يا يعقوب أن بكل شيء لا تنسى الدعاء، أدعو الله سبحانه وتعالى أن ينجز لنا هذه المعاملة. ولله الحمد الذي لا يرد دعوات عباده. حقيقة القصة طويلة عن المعادلة، وإن شاء الله تعالى لنا لقاء يعني متعددة الأيام القادمة بإذن الله تعالى في المعهد، نتناول فيها يعني بعض الأمور المتعلقة بالمعادلة من متطلباتها وفوائدها وآليات التقديم وما أشبه ذلك بإذن الله تعالى. لكن أقول لكم أيها الإخوة الطلاب والخريجين أن تحمدوا الله سبحانه وتعالى على هذه النعمة. فكم من المدارس من نيجيريا، بل من ولاية أوشن، بل من ولاية من مدينتنا مدينة إيمو، أسست قبل المعهد أو بعد المعهد، سعوا في هذه المعادلة مدة سنوات ولم يكتب الله لهم التوفيق. فاعلموا أن هذه من نعم الله وعلينا شكره سبحانه وتعالى وتحميده كلما تذكرنا هذه النعمة. هذا الأمر الأول. والأمر الثاني علينا بالإخلاص وصدق مع الله سبحانه وتعالى في طلب العلم، ولا نجعل الهمة هي دخول الجامعة الإسلامية أما تمت المعادلة فيها، بل تكون همتنا وتحصيل العلم. فلا مانع من الرغبة في المكر والسكن بجوار رسول الله صلى الله عليه وسلم، فهذه من الزيادة لا بأس بها. لكن نجعل الهمة والرغبة الأولى هي الدراسة في الجامعة الإسلامية وفي المسجد النبوي في تحصيل العلم للانتفاع بهذه العلوم، وكذلك لنفيد أهلنا وبلادنا بما تعلمنا. فنحن من وصية الله سبحانه وتعالى كل من درس في الجامعة الإسلامية من وصية رسول الله صلى الله عليه وسلم، وأسأل الله سبحانه وتعالى أن يكتبنا منهم. لا أريد أن أطيل عليكم، وأنا أيضا مشغول جدا ببعض المهام هنا في الجامعة الإسلامية، فأقول مرة أخرى أبارك لفضيلة شيخنا الوالي المؤسس والمدير المعهد وبقلائه وجميع منصبي المعهد، وأقول بإذن الله تعالى وبهذه المعادلة تنبت المعهد سرورا وبها تمطر السحاب مداما. والسلام عليكم ورحمة الله وبركاته. معكم أخوكم يعقوب أديديجي آل شيخ من خريج المعهد أهل السنة والجماعة. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاكم الله خيرا وأحسن الله إليكم. آمين. إليني أرى رمبتي أكنوا عوى الفاوى سيولوني سبب بي اتي بورو جادي تي
won sa soju gbogbo akeko ti o ti keko jade ni ile eko wa ni mahadu ahli sunnati wal jamaa oro ti won so yi ni e de larbawa ni soki ki gbogbo wa ina ko le ba yi wa daada akoko ni pe awon alfa wa ti won fi oro yin ranse awon na ni ustad wa ad-doktor yaqub al-sheikh سمو واني الجامعة الإسلامية بالمدينة المنورة من بني University من بني لو نسأل الله محمد صلى الله عليه وآله وسلم لا لا باي واسن شي دكتورة والله ونبا أبدا وبا قلو عنور إلي تي أقوى جلو قد أكون كما صلى الله عليه وسلم كسا جارين بلايا تلافيا أراتي وصاني سوكي لايني با أسيكو جا بلا جنفي أسيكو سوفو أكوكو موكي بوبو أواتي أجيو ما ياما تي أمبني إنو أقباي أواتا نكي كلاو أواتا تي كي كو جادي أتي بوبو أواتي أمبني إكالي لاتي واي أيهي لاتي واي أسي موكي بوبو واقباتا قباتا لا يويني كنسيلي لاي واقبانا موكي أمو الفاوا ti olorun ba lo won ni sababi ati da aye isile baba wa sheikh doctor fadil bin nuruddin abiwala al imam won ki won bakana won si sonu awon ti won so won salaye gbogbo wahala gbogbo igbiyanju ti won se lati ri wi pe kini ise ani o se kini o se dede wa yi pe tawon ma keko ba tin keko jade yin ani ayin ki won ma ri aye lati wo ila jamiatul islamiyya university in beni ilu ojisala muhammad sallallahu alaihi wa alihi wa sallam won la nfani lati ma keko nilu onisala muhammad sallallahu alaihi wa sallam won la nfani lati ma kirun ni masalasi annabi sallallahu alaihi wa sallam won la nfani lati ma keko ninu ile eko won tun wa lanfani lati ma keko ninu masalasi annabi sallallahu alaihi wa alihi wa sallam won salaye wo wahala eleyi ti won se ati gbogbo eleyi ti awon eniyan ti won se igbeju re patapata bakana won tun je ko yiwa pelu awon oro ti sheikh ma fi ran won leti tamati wasilu oni sallallahu muhammad sallallahu alaihi wa sallam pe ya yaqub won da ko won wo da ko awon bayi pe to e ma gbagbe lati ma sadua pe ki alamori ko se kini ko wa si imuse awon ala dupe fọlọrun pe o ti wa sele bayi pa ti dupe fọlọrun pe gbogbo akeko ti ma nje keko jade ni ayin lodo odun won ti lanfani lati ma tata to pogbo si inu jamia al islamia university beni ilu annabi sallallahu alaihi wa alihi wa sallam won salaye fun wa pe won se gbogbo aloju loyin pe ka dakun ka je ni ti yo ni ikhlas ka je ki okan won mo dada ka si woye si aniyan wa nipa eko ta nko ni ibi ta wa lori eko mimo ka si ni gbiyanju dada si ka si so ododo pelu olorun oba subhanahu wa ta'ala abele won ba gege bi a se so oro ni soke le ti won ba wa so yi abele won ko masala isalekun albaraka awon afawa ati gbogbo wa ti a je omo ya won na ni apapo خلال إلقاء فضيلة الشيخ الدكتور يعقوب آل الشيخ كلامه دخل علينا أحد النجباء في هذا المعهد المبارك وأحد خريجها وذلك فضيلة الأستاذ عبد الحكيم بدر الدين وهو خريج الجامعة الإسلامية بالمدينة المنورة ثم بعد ذلك تقدم إلى جامعة الكويت بجامعة الكويت ومن هناك درس دراسة العليا ماجستير نسأل الله سبحانه وتعالى أن يبارك له فيما أصل من العلوم الشرعية إنه على ذلك لقدير وبالإجابة سجل وكذلك دخل معه ورافقه فضيلة الأستاذ عباس بلال وهو أيضا من أحد خريج الجامعة الإسلامية بالمدينة المنورة بارك الله فينا وفيكم جميعا وأحسن الله إليكم إن شاء الله وحمد العميز فضلت الأستاذ عبد الحكيم one of the pastors of مهد أهل السنة والجماعة and also one of the pastors of مدينة جامعة الإسلامية بالمدينة المنورة and also in the University of Kuwait for his master program and also we have an amazing فضلت الشيخ سعيد عباس بلال حبيبه الله تعالى وصلوا على بطاقة الجامعة الإسلامية بالمدينة المنورة وقبل ذلك بيننا نجباء من الخريجين الذين دخلوا علينا خلال هذا البرنامج المبارك
وهم كالآتي: الأستاذ إسحاق محمد جامع، الأستاذ إمام مالك فاضل، الأستاذ ذو النورين أديشنا، والأستاذ مصباح الدين أدينجي، ثم الأستاذ نعيم عبد اللطيف، ثم الأستاذ عبد الباسط بلو، ثم الأستاذ إدريس محمد جامع، ثم الأستاذ يعقوب عبد العزيز، ثم الأستاذ تسليم مرتضى، وكذلك الأستاذ عبد الغفار علي، كذلك الأستاذ عبد الله قاسم، وكذلك الأستاذ حبيب شولا، وكذلك الأستاذ جمال الدين مرتضى. أحسن الله إليكم وجزاكم الله خيرا وأحسن الله إليكم. وخلال هذا الكلام دخل علينا أحد الآباء من بيتنا، بيت الإمام. أهلا وسهلا ومرحبا بكم، جزاكم الله خيرا لتشريف هذه الجلسة المباركة العلمية، جزاكم الله خيرا. والآن ننتقل إلى الخطوة التالية، وقبل الانتقال إلى هذه الخطوة نستمع إلى كلمة توجيهية من أحد الآباء لأحد الأحبة لهذا المكان المبارك. ولا بد أن نتطرق إلى هذه الخطوة، إذ هذه الخطوة التي انتقلنا منها تطابق بعضها بعضا، لذلك نستمع إلى كلمة توجيهية من سعادة الأستاذ الدكتور مسعد الحسيني، الأستاذ في قسم التفسير بكلية القرآن الكريم بالمدينة المنورة، وهو أيضا إمام وخطيب بمسجد الكبلتين بالمدينة المنورة. أحسن الله إليهم. The Jamia al-Islamia bil Madinati al-Munawwara, and also he is the Imam of the Masjid of Qiblatayn. We ask Allah subhanahu wa ta'ala in presence of Ash-Shaykh Al-Mus'ad, Professor Mus'ad al-Husayni Habibahullahu ta'ala. الحمد لله الذي بنعمته تتم الصالحات، والصلاة والسلام على نبينا محمد المبعوث بخاتمة الرسالات، وعلى آله وصحبه أولي الفضائل والمكرمات. أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. يسرني في هذا اليوم البهيج، يوم الأربعاء 30 من شهر القعدة الحرام عام 43 بعد 400,000 من هجرة المصطفى صلى الله عليه وسلم، الموافق 29 من شهر يونيو من عام 22 بعد 2000 من الميلاد. أن أشارك إخواني من طلاب العلم والمسلمين عموما في ولاية أوشن بنيجيريا، أشاركهم سرورهم وارتباطهم بمناسبة اعتماد معادلة معهد أهل السنة والجماعة في نيجيريا بالجامعة الإسلامية في المدينة المنورة. فأحمد إليكم الله إخوتي الكرام، ونثني عليه بما هو أهله، وهو للحمد والشكر والثناء أهل. ثم من باب لا يشكر الله من لا يشكر الناس، أتقدم وإخواني المسؤولين وطلاب العلم في هذا المعهد المبارك إلى حكومة خادم الحرمين الشريفين الملك سلمان ابن عبد العزيز حفظه الله بوافر الشكر وعظيم الامتنان وأخلص الدعوات، أن يزيدهم الله عزا ونصرا وتمكينا.
ويجزيهم خير الجزاء على جهودهم لخدمة العلم وأهله في كل مكان. وما أولوا معهد أهل السنة والجماعة في ولاية أوشي بنيجيريا بخاصة من عناية ورعاية وإحسان. توج ولله الحمد بمعادلة هذا المعهد في الجامعة الإسلامية العريقة التي صارت مضرب المثل في التعليم والدعوة على منهج أهل السنة والجماعة القائم على الكتاب والسنة وفهم السلف الصالح. وللجامعة الإسلامية بالمدينة النبوية ومسؤوليها وعلى رأسهم رئيسها سمو الأمير ممدوح بن سعود بن ثيان آل سعود، لهم منا الشكر والتقدير، وسنكون بإذن الله على مستوى المسؤولية ومحل الثقة التي أولونا إياها بالاهتمام البالغ بالعلم الشرعي الصحيح والمنهج السني السلفي الرشيد والحفاظ على مقومات هذه المعادلة. وبهذه المناسبة أذكر إخواني القائمين على هذا المعهد بأن شكر النعمة مدعاة لحفظها والمزيد، كما قال تعالى لئن شكرتم لأزيدنكم. ومن شكرها التحدث بها والنصح التام للإسلام والمسلمين والاهتمام البالغ بالتأصيل العلمي والحرص الشديد على كل ما فيه نفع للمجتمع المحلي والعالمي، وأن نستحضر دائما أننا أتباع من وصفه ربه بقوله وما أرسلناك إلا رحمة للعالمين، وقوله وإنك لعلى خلق عظيم، وقوله فبما رحمة من الله لنت لهم. مع أمرنا نحن بالتأسي والاقتداء به صلى الله عليه وسلم بقول الله تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة فلنكن رحماء حكماء وعلماء فقهاء ومصلحين ناصحين. ندعو للحق ونلزم الصدق ونرحم الخلق، فالراحمون يرحمهم الرحمن. إخوتي الكرام، مع تزاحم المشاعر وتدافع العبارات لا ننسى أن نذكر ونثمن ونقدر ونشكر الجهود الدؤوبة لصاحب الفضيلة الدكتور فاضل نور الدين، أسبغ الله عليه فضله ونور طريقه ونصر به دينه، فجزاه الله خيرا على جهوده المتواصلة بالعناية بهذا المعهد حتى استحق بجدارة المعادلة مع أعرق الجامعات الإسلامية الجامعة الإسلامية بالمدينة المنورة. مع جهوده الكثيرة لخدمة الإسلام والمسلمين فتقبل الله منه وزاده توفيقا وتسديدا وجزاه خيرا. وإلى الأمام إخوتي الكرام، إلى الأمام متعاونين على كل خير حتى يواصل المعهد بإذن الله عطاءاته ويستزيد من معادلاته، والأمل في الله أن يكون نواة لجامعة تضاهي أعرق الجامعات، والله لا يضيع أجر من أحسن عملا، وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون. والحمد لله أولا وآخرا وظاهرا وباطنا، وصلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته.
مسكتي أول فرد واسوه على الفضيلة الأستاذ الدكتور مسعد الحسيني حفظه الله تعالى wani awon dupe fọlọrun awon si ba awon maya won ni Nigeria lapapo ati ni mahdi ahlus sunnah wal jamaa ati ni ipele oso ladanri awon ba wa dupe fọlọrun lori ori ti olorun ba allah subhanahu wa ta'ala ile ti o bi tawa lori ni ali bi eju yi ke se di eju keke ni ile ti ko pa mo fe to ba ma ni pa re bakana o da ni won dupe fun ene to je rais al jamaa ala al fadilatu al sheikh mas'ud bin al hajjan ala آل سعود وني أبلغ الله سبحانه وتعالى وبرسولي كسادة وني إبقي جولة للي قاسد أمه إبقي قسين كتو يوا يكادوك فن الله الله سبحانه وتعالى إبقي تانشلوني وني تولي قوة تلية إما ندكي ولي قوة لوية باكنا نسي منفا إما ندبوك توتو فا أما يوري مي توتو فا وني قاسد مكبابي إبقي انطلع وبرا سوا تنشى نبي محمد صلى الله عليه وسلم Allah mubara lati ni ma ba je eni ti o ma je sababi nke gugu aye ninu kokan ti wa na ta ro wa bi eju gugu bi ta ba ti fara wa a ro si awon eni la nfani ori pe Allah mubara Allah subhanahu wa ta'ala kuni ma sanu eni to na ba sanu awon eni en ti ba to wa nke awon eni tin sanu wa Allah mubara Allah subhanahu wa ta'ala yo ma sanu iru eni be ba kele le alfa wa yi won la won dupe pupo fun awon alfa wa gbani fadilatu sheikh dr fadil bolo الإمام أبيولا حفظه الله تعالى وإلا ترى أوان إبنى جوتي وانشي لسا تلورو تيوو سن تيوو وو لوري بي باولي مهدي أهل سنة والجماعة باولو تفن نيلو سواجو باولو تفن دقب سوكي تاوى أوما مسلمي تاوى سنفاني بي توا جاسي بي أولو وبا الله سبحانه وتعالى توسي جاسي بي تيرو نيارا ري بي أولو وبا ومو يهيرا يسين تيبان سيدا دا أتين تيبان بي جو ومو يهيرا سنوالاري بي لاني أولو وبا الله سبحانه وتعالى لمو أدين رشي فاوا الفاوا توفي مو اورين لاي تلون با في موا فوا ولا بي لون با الله سبحانه وتعالى انفاني اولون جي كي اولو فون امه الاسلام اواتي اجي امال نينو اسلام قولون جي كو سي ولا انفاني با كان لي الله سبحانه وتعالى قولون كي يوشلي ني ايبره اوريري فاو الفاوا اتي ان كوكا وانا ني اباپو اوا بي لون كي با سان اوا الفاوا نا ني اسدادا وجزاه الله عنا خيرا جزيلا الحمد لله نشكر الله سبحانه وتعالى على هذه النعمة السابقة والآن ننتقل إلى الخطوة التالية وهي مقابلات لبعض طلاب المهد من جميع المراحل والذين يمثلون هذه المراحل الثلاثة بدءا من المرحلة الابتدائية الطالب عبد القوي راجي ثم الطالب الذي يمثل المرحلة المتوسطة اسمه سعد إبراهيم ثم الذي يمثل المرحلة الثانوية اسمه عبد الله عبد العزيز ليتفضل هؤلاء الآن إن شاء الله والذي يقابلهم هو الأستاذ شافعي عاقب ويلقي معه قصيدته الشريفة الآن إن شاء الله We are calling out on these students, Saad Ibrahim, Abdullah Abdul Aziz, and also Abdul Kareem Raji, to please come out here for this raw interview. Inshallah. Bismillah. Al-Azim. نستفتح وبمساعدته نستفرح وبعونه وتوفيقه نستنجح ثم الصلاة والسلام على خير الأنام محمد صلى الله عليه وسلم
وعلى أهله وصحبه ومن والاه بلا إطالة الوقت. الحان دور المقابلة، أي نجري مقابلة يسيرة لهذه الطلبة، نسأل الله تبارك وتعالى لهم التوفيق والسداد. نعم، المتسابق الأول هو الطالب عبد الله بن عبد العزيز في المرحلة الثانوية. إذا لنبدأ في المرحلة الابتدائية، والذي يمثل هذه المرحلة هو الطالب عبد القوي راجي. تفضل هنا، تعال هنا يا شيخ، بارك الله فيك، ثبت قلبك بارك الله فيك. إن شاء الله أنا سأسألك هذه الأسئلة وأنت بعون الله وقوته تجيب إن شاء الله. ما اسمك يا أخي الكريم؟ اسمي عبد القوي محمد راجي. عبد القوي محمد راجي، أهلا بك. أنت في أي مستوى؟ أنا في المستوى الابتدائي. ما شاء الله، يا مرحبا. وهل حفظت شيئا من القرآن؟ نعم حفظت، الحمد لله، أنا متأكد. إذن اقرأ ما تيسر لك من القرآن. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون. ما شاء الله. بارك الله فيك، ما شاء الله. نعم، وهل درست شيئا من العقيدة في هذا المعهد؟ نعم. إذن يا أخي أين الله؟ الله في السماء على العرش. متأكد؟ نعم. ما شاء الله تبارك الله، بارك الله فيك. عندما تقرأ القرآن ذكرت كلمة التائبون، إيش المراد، ما معنى هذه الكلمة؟ أي الذين يتوبون إلى الله من ذنوبهم. بارك الله فيك، ما شاء الله، جميل. إذن أذكر ما استفدت منذ التحاقك بهذا المعهد. استفدت كثيرا ما شاء الله. رأيت أن هذا المعهد يهتم بأمر الناس بالمعروف وهموا التوحيد ونهوا عن المنكر وأخطروا الشرك والبدعة. بارك الله فيك، ما شاء الله، بارك الله فيك، غيرك بارك الله فيك، جزاك الله كل خير. الطالب الثاني الذي يمثل المرحلة المتوسطة وهو سعد إبراهيم. تفضل، اسمك الكريم؟ سعد بن إبراهيم. أي مستوى أنت؟ الثالث المتوسط. الثالث المتوسط، ما شاء الله، جميل. وهل حفظت شيئا من القرآن؟ نعم. إذن اقرأ ما تيسر لك من القرآن. أعوذ بالله من الشيطان الرجيم، يريدون أن يطفئوا نور الله بأفواههم ويأبى الله إلا أن يتم نوره
ولو كره الكافرون. حسبك بارك الله فيك. وهل درست شيئا من التفسير؟ نعم. إذن قال تعالى: يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. ما المراد أو ما معنى تنجيكم في هذه الآية؟ تنقذكم وتبعدكم. كيف فسر الله سبحانه وتعالى التجارة في هذه الآية؟ فسر الله سبحانه وتعالى التجارة في هذه الآية بالآية التي تليها، وهي قوله تعالى: تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم. ما شاء الله، جميل، بارك الله فيك يا شيخ. ما شاء الله ما شاء الله ما شاء الله، بارك الله فيك، ما شاء الله. غيره الطالب الذي يمثل المرحلة الثانوية وهو عبد ال... أيوة، مرحبا، اسمك الكريم يا أخي؟ عبد الله بن عزيز. عبد الله عبد العزيز، في أي مستوى أنت؟ المستوى الثاني. وهل حفظت شيئا من القرآن؟ نعم. متأكد؟ نعم. إذن اقرأ بما تيسر لك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. حسبك بارك الله فيك. هل درست شيئا من الفقه؟ نعم. ما شاء الله. ودرست مسألة الاعتكاف؟ نعم. ما شاء الله، أجب هذا السؤال. هل هو، أعني الاعتكاف، هل هو عام في جميع المساجد الجوامع أم خاص في المساجد الثلاثة؟ عام في المساجد الجوامع. ما دليلك يا أخي؟ قال ربنا سبحانه وتعالى: ولا تباشروهم وأنتم عاكفون في المساجد. بارك الله فيك يا أخي، ما شاء الله تبارك الله. قبل المغادرة، ماذا استفدت منذ التحاقك بهذا المعهد؟ نعم، في هذا المكان المبارك معهد أهل السنة والجماعة تيقنت بأن قول الله سبحانه وتعالى حق وصدق، إذ قال الله سبحانه وتعالى: والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي قبض لا يخرج إلا نكدا. بارك الله فيك يا أخي، ما شاء الله تبارك الله. نقل من المرحلة الكنكوية حقا. والله أكيد، زادكم الله علما ورفعة بلا شك ولا جدال. قد رأينا شاهدنا وشهدنا هذه الأنعام المباركة ولله الحمد. ولأجل هذا ألقي إليكم هذه القصيدة اليسير قائلا: كل حمد وثناء في الضحى ومساء للإله ذي العلا. تساعدونني بقولي: وبياك الله فخرا أبدا، وبياك الله فخرا أبدا. كل حمد وثناء في الضحى ومساء للإله ذي العلا، صلصلة للنبي الهاشمي معرض الشرك ببرهان الهدى، وبياك الله فخرا أبدا، وبياك الله فخرا أبدا. كم تأتي الكرم من ذات النهى وابى القوقو نسناس المطاع، كل باب الوصف ترمي جيته دام جميع العلوم والسخاء، لا تراه مشجبا إن زرته، لا تراه مشجبا إن